السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، واپسی دا سفر ہے، میݙے نال نال رہو تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں تے نال نال سفر ہی کریندے ہیں۔ راجدھانی دی کہاݨی دوستو، اڄ ٻہوں وݙا ایونٹ ہک تھئے راجدھانی دے وچ، اسلام آباد دے وچ۔ وفاقی حکومت اپݨا 5 سالہ معاشی ترقی دا پروگرام پیش کیتے۔ اڑان پاکستان پروگرام ہے۔ وفاقی وزراء، وزیر اعظم تقریراں کیتن، اپݨا پلان ݙسائے کہ اڳلے 5 سال حکومت جیڑھا ہے پاکستان کوں کتھاں گھن کے ونڄݨ چاہندی ہے اڳلے 5 سال دے وچ۔ میݙے نال نال رہو تے تہاکوں جیڑھا ہے ݙسیندے ہیں کہ اڄ وزیراں نے، وزیر اعظم نے کیا دعوے کیتے ہن، کیا خواب جیڑھے ہن او ݙکھائن یا ݙسین قوم کوں۔ اللہ کرے اے دعوے سچ ثابت تھیون، جیڑھے دعوے اڄ وزیر اعظم تے وفاقی وزراء دی طرفوں کیتے ڳئے ہن۔ اڄ اڑان پاکستان جیڑھا 5 سال دا منصوبہ ہا، پروگرام ہا، اوندے وچ وزیر اعظم صاحب نے خطاب کیتے۔ انہاں نے اڄ خطاب کریندے ہوئے آکھیے جو ناپسند رویے دی وجہ توں پاکستان دنیا اچ کلھا تھئے۔ ماضی اچ دوست ملکاں توں 1 ارب ڈالر دا قرضہ منگیا ڳئے۔ دوست ملکاں نے آکھیے 50 کروڑ ڈالر فوری پاکستان کوں ݙیندے ہیں۔ اوں وقت آکھ ݙتا ہاسے کہ ادھا ارب ڈالر ساکوں نہیں چاہیدا، اے واپس کر ݙیو۔ ہک پاروں اساں پیسے منگدے ہیں تے ݙوجھی پاسوں اساں اکڑ ݙکھیندے ہیں۔ ہک دوست ملک دے خلاف جیڑھیاں ڳالھیں کیتیاں ڳئن، او میں زبان تے وی نہیں گھن کے آ سڳدا۔ اڄ اڑان پاکستان دا لوگو تے اوندی ویب سائٹ دے نال نال کتاب دی تقریب رونمائی تھئی ہے۔ پروگرام دا افتتاح وزیر اعظم شہباز شریف نے کیتے۔ تقریب دے وچ مریم نواز، صوبائی وزراء دے وچوں خاص طور تے سندھ وچوں ناصر حسین شاہ، گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی، مشیر خزانہ خیبر پختونخوا مزمل اسلم وی ایں موقع تے موجود ہن۔ گورنر بلوچستان تے وزیر اعظم آزاد کشمیر وی تقریب دے وچ موجود ہن۔ ایں موقع تے وزیر خزانہ محمد اورنگزیب نے وی ڳالھ مہاڑ کیتی تے نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب وی، سارے وزیر خارجہ وی ہن۔ انہاں نے وی آکھیا جو سیاسی استحکام دے کیتے معاشی ترقی دے اہداف حاصل کیتے ونڄ سڳدن۔ پی ڈی ایم حکومت پاکستان کوں ڈیفالٹ توں، یعنی دیوالیہ ہووݨ توں بچائے۔ یقین ہے جو شہباز شریف دی قیادت دے وچ اساں معاشی استحکام دی جیڑھی منزل ہے، او ٻہوں جلدی حاصل کر گھنسوں۔ اساں کامیابی نال I am if the programme مکمل کیتے۔ اے او وقت ہے جݙاں I am F کوں اساں خدا حافظ آکھݨے۔ وزیر خزانہ محمد اورنگزیب آکھیے جو پاکستان دی معیشت مستحکم تھی چکی ہے۔ ڈیفالٹ ریٹ اچ 93% کمی تھیوݨ ٻہوں وݙی کامیابی ہے۔ پالیسی ریٹ 22% توں گھٹ کر کے 13% تے آ ڳئی ہے۔ ملک اچ مہنگائی جیڑھی ہے، مہانگ جیڑھا ہے، 38% توں گھٹ تھی کے 5% تے آ ڳئی ہے۔ مہنگائی دی شرح، مہنگائی اچ اضافے دی شرح، انہاں دا آکھݨ دا مقصد ہے مہنگائی گھٹ نہیں تھئی، مہنگائی وچ اضافے دی شرح جیڑھی ہے او پہلے 38% ہئی تے ہݨ صرف 5% رہ ڳئی ہے۔ پاکستان اسٹاک ایکسچینج وی تاریخ دی بلند ترین سطح تے پڄی ہے۔ ملک اچ تیزی نال براہ راست سرمایہ کاری آندی پئی ہے۔ اساں منصوبہ بندی توں نکل کے عملی معاشی ترقی دی راہ تے گامزن تھی چکے ہیں۔ وزیر خزانہ اورنگزیب صاحب نے اے اڄ دعوے کیتے ہن اڑان پاکستان پروگرام دے وچ۔ تے وفاقی وزیر جیڑھے منصوبہ بندی تے ترقی دے ہن، احسن اقبال صاحب، ایں موقع تے انہاں نے وی خطاب کیتے۔ انہاں دا آکھݨ ہا جو بس ٻہوں تھی ڳئے، ترقی دی راہ وچ کہیں کوں وی رکاوٹ نہ بݨݨ ݙیسوں۔ نواز شریف دی حکومت ختم کر کے پاکستانی معیشت دے پر کٹے ڳئے ہن۔ کوئی ملک، کوئی کارخانہ کݙہیں وی ادھار تے نہیں چل سڳدا۔ اساں پاکستان کوں قرض دے چنگل توں نجات ݙیواوݨی ہے۔ آؤ مل کے ترقی کیتے لانگ مارچ کروں۔ اڑان پاکستان قومی پروگرام ہے۔ ایں پروگرام دے تحت اساں مل کے پاکستان کوں کامیابی دی طرف گھن کے ونڄ سڳدے ہیں۔ احسن اقبال ایں موقع تے ملکی سیاسی جماعتیں کوں ارداس تے اپیل کیتی ہے کہ ملکی ترقی دی خاطر، ملک دے وچ معاشی استحکام دی خاطر اساں ساریاں کوں ہک مٹھ تھیوݨا پوسی۔ اے تاں ہئی حکومتی وزیریں دی ڳالھ مہاڑ، اڑان پاکستان دا قصہ۔ تے ݙوجھی پاسوں اڄ وزیر اعلیٰ خیبر پختونخوا نے وی پشاور دے وچ خطاب کیتے، دھواں دھار خطاب کیتے۔ تے اوندے بعد میڈیا ٹاک we کیتی ہے۔ میڈیا ٹاک they وچ وی انہاں نے تنقید کیتی ہے اسٹیبلشمنٹ تے، خاص طور دے اتے۔ اپݨے خطاب وچ وزیر اعلیٰ صاحب آکھیے جو اساں محنت کر کے صوبے کوں زرعی پیداوار دے وچ خود کفیل بݨیسوں۔ محکمہ زراعت ساݙے ݙتے ڳئے ٹارگٹ حاصل کرݨ دی طرف گامزن ہے۔ 3 لکھ زرعی اراضی سیراب کرݨ کیتے چھوٹے ڈیم بݨیندے پئے ہیں۔ ساکوں قرضے اتارݨ واسطے مشکل پیش آندی پئی ہے۔ مقروض قوم کہیں صورت وی اپݨے پیریں تے نہیں کھڑی تھی سڳدی۔ انہاں نے اڄ اے دعویٰ وی کیتے کہ کرم دے وچ حالات کنٹرول وچ ہن، امن قائم کرݨ واسطے کم کریندے پئے ہیں۔ کرم دی صورتحال بدستور اونویں ہے، بلکہ افسوسناک ہے۔ اڄ ہک افسوسناک خبر اے وی آئی ہے کہ اتھاں ہک مسیحی نوجوان کوں وی ایں بھلاندرے اچ مار ݙتا ڳئے جو او اہل تشیع ہے۔ اوندے جسم تے سنگلی دے نشان ہن، ماتم دے نشان ہن، اوکوں محض ایں واسطے مار ݙتا ڳئے۔ افسوسناک خبر ہے۔ کرم دے حوالے نال کراچی دے وچ وی کئی جہیں تے دھرنے جاری ہن، کجھ ݙینہاں توں جاری ہن۔ اڄ سویرے کجھ جہیں تے دھرنے ختم کر ݙتے ڳئے ہن۔ ول شام کوں سندھ حکومت دی طرفوں جیڑھے قانون نافذ کرݨ والے ادارے ہن، انہاں نے وی زبردستی دھرنے ختم کرا ݙتے ہن۔ تے اڄ مجلس وحدت مسلمین نے وی ٻہوں سارے جہیں اتے ہک واری ول دھرنے شروع کراوݨ دا اعلان کیتے۔ اڄ سال دا آخری ݙیہاڑ 2024 دا تے 2025 دا، ایویں سمجھو سویر آسی، نواں سال شروع تھیسی۔ ایں حوالے نال ہلا گلا شہریں اچ ہوسی۔ اسلام آباد دے وچ اے ویندے سال دی شام ہے، رات ہے، تہاݙے سامݨے ہے۔ راجدھانی دے وچ ٻیا جیڑھا اپڈیٹ ہوسی، ٻی جیڑھی کہانی ہوسی، او تہاکوں سویرے ݙیسوں۔ ویندے ویندے ایہا ارداس کریساں دوستو، میرے جیڑھا اے ولاگ ہے، ایکوں شیئر لازمی کیتا کرو۔ اگر تساں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر چھوڑو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو۔ اگر ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، بڑی مشکل پیش آندی پئی اڄ کل پاکستان وچ ایکس تک رسائی، VPN لا کے وی صورتحال او نہیں کہ تساں آسانی نال ویڈیو اپلوڈ کر ݙیو، مشکل پیش آندی پئی۔ بہرحال جو وی ہے، تساں دوستیں کوں ارداس ایہا ہے کہ ایکوں سانجھ کرو، شیئر کرو۔ کل ول حاضر تھیسوں، نویں سال تے نویں کہاݨی گھن کے۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔